دوستن ہنز تعلیم وچھ کیا اور چون شغل کیا خدا دوستن ہند ناون پہ دل کر تو مجھ پرا تی اوت کھن والو خدا دوستن ہند ناون پہ غیر محرم سیت عیاشی کرن والے کان کھول کے سن لے یہ تعلیم میرے مصطفیٰ کی نہیں ہے یہ تعلیم ان بزرگان دین کی نہیں ہے گار محرم زنین سویتن جول سوار چنوالا بوس یہ تعلیم چھین جسمتن خدا دوستو کے زدر چانویت دینس زک چوات نوان خدایست خدای سندس رسول ہوشن مزیو ہوشن مزیو یم ترٹ چھو اوائی وسا قرآن مجید چھو گوا یہ دیت کا خدا دوست آسا بڑی بڑی ون یہ دیت کا بریو قرآن اعوذ باللہ باواز بلن سری بسم اللہ ان رحمت اللہ قریب من المحسنین بے شک اللہ تعالیٰ سنز رحمت نیکو کارن قریب آسا عزیز مقدم صاحب نے موجب گسان کہ امس نزدیک خدا سنز رحمت بڑی بڑی ون امس نزدیک خدا سنز اور اگر یہ رحمت یہ وسان اس عارفینو تجھ عاشق یم چھ تم چھ سو مقام حاصل کران مگر اس کر از از کے دور کے جوانو خار کھج کھج پنن کور کریو روک تھام تتن جائن یتس خدای سنز رحمت آس وسان سجائی مت بنائی تو عیشی ہندی آڑ گلز گنڈی چھم گزاری مبنائیو درب دری ہندیوان تو ایچنیو یمن پارکن جم یم پارک آس یم خدای سن قدرت نظار تم کرو تھی برباد تھکم ون و مگر ون لوگو تھی مقدس جائن پہ پن دکان سجاو عیاشی ہند دکان سجاو